سلام تخططتنا هذا القناة كمي كنيكم كمتي وترو نقولنا يتكم إلى زغر بزر تمرت لهم حتى قد ستار استعزالكم قريبا لهم مبزحتنا دك سبات كابت مجمريا تفترنا لجميرنا كل جزء attention way كم زي بكالو تاب كوابينا زلو تفتو تنهن كون دليت هلنا وشتنا زلو نجاريزي نايس بحرياتي زي ما نجار يكونن سلزي أبجلنا كباب نقولنا بأبينا عدلنا مزي قدس أبت كبابينا تفتوتن بسبات ما تبغى الرأي كلوانا تبغى متى كلوانا ندلينا attention سي كل سبيج دلي بحر عينت ويبتحر عينت كفل على خلق attention مبزحت سبنا عيز نبر حجي بفلا بسدت نبر لزلنا مسكالو حبرة سباتون نبر سلزلنا بخمينا توم كالو سبات كم زفتونا نقبر مهنياتو نفتوى تفتوى سب كل جزء بزح عدلات يزقات ما في وقت حادثة تسأليك بزح عدلات كنك خلقك كاغي انت فتيك بنت أرض ما بزح عدلات بزح مع صوتاتنا عدل خفت لك هاي خذ الذي أكيد تاسي بسبات تفتو تنكون لومي حنت حتر زبالت مرت قريبا اللي كمي غيرنا ابتي معلتاونو غبر نطفتاتنا نتوم أبكابينا زلو سبات كم زفتونا عن قبرهم نقل انتين تجبرنا وين تعينت نطفتات تجبرنا أنا تفتو تنغون مهنياتو هذا جزء ولا حنت خي جبر كاسة بتسألك نجي نزي إيماجيز كمي غيرنا نغيره كم كان حبرة تسب كاسة لزخنا بكبابينا انتين تجبرنا بفلاي تلايلو متمرتنا نابس عدوز تأمتي صاحدوسي انتين رقو حيتات كابسة بيصبيو انت تمالك هذا ما نخفتو خاي قددو يزري سلزي نقولنا خط أمنا مخانا أمينة خجبر لكم كفتني استفلالين بتاعتلوا كسيلنا تريننج كنجبرالين كفتنا ندما يقدمكم على تيكتنا بتمرتج سلزي نايلو متمرتنا عندي how to make others like you ወይ ከመይጌር ካሰ ካልኦ ሰባት ከም ዝፈትውካ ትገብር ዝብል ኣርእስትያ እታ ቀዳመይቲ ነጥቢ ከነማልኣ ዘለና ሰባት ወይ ካልኦት ክፈትውና እንተኮይኖም እታ ዝቐለለት እያ ወይ ከዓ እታ ዝበርትዐት እያ እሳ ድማ we have to love ourselves በመጀመሪያ ቀዳማይ ነፍስና ክንፈቱን ከነፍቅርን ኣለና ነፍስና ዘይንፈቱ እንተኮይንና ከመይ ገይሩ እዩ ሰብ ክፈትወና ዝኽእል እታ ንዓና ሓላፍነት ዝተወሃበትና ነፍሲ ሓንቲ ነፍሲ ንዓዓ ከማን ክንፈትዋ ዘይከኣልናስ ከመይ ጌርና ኢና ካልእ ሰብ ክንፈቱ ስለዚህ ቀዳማይ ነፍስና ክንፈትዋን ከነፍቅራን ክንክእል ኣለና ከም ዘላታ ከምቲ ንሕና ክትከውን ትደልዮ ምስኮነ ደይኮንና ክንፍቅራ ዘለና ሕጂ ከም ዘላታ ከም ዘለዎታ ኣብታ ዘለናያ ቦታ ብዘይገድስ ኣበናይ መድረክ ኣለና እንታይ ዓይነት ሂወት ኣለና ብዘይገድስ ንነፍስና ኣብታ ዘላታ ክንፈትዋ ኣለና ስለምንታይ እዚ ናይ ሞራል ምክንያት እውን ኣለዎ ኣምላኽ ክፈጥረና ከሎ ከምታ ዘላታ ይፅበቅ ተፈጢሩና ስለዚ ከምታ ዘለና ኣብታ መድረክ እያ ነፍስና ከም ዘላታ ክንቅበላን ክንፈትዋን ከነፍቅራን ኣለና ነዚኣ እንተጌርና ኢና ነቲ ክንኮኖ ንደሊ ክንበፅሖ ንደሊ ክንከዶ ዕድል ንረክብ ምክንያቱ ነፍስና ሕጂ እንተፀሊእና እያ ኣብታ ዘላታ ተፀሊእና እያ ዝኾነ ንጥፈታት ክንገብር ኣይንኽእልን ኢና ንነፍስና ከምታ ዘላታ ኣፍቂርናያ ናብቲ ዝበለፀት ክትኮኑ ትደሊ ክንወስዳ እንተደሊና ግን ቀሊል ማለት እዩ ስለዚ ንነፍስና ከምታ ዘላታ ፈቲና كنفكر علىنا تزقد بعد ما كنا مع على كنكل علىنا فقر انتي مالتي يفكر هيك كتب الكلام هذا نجار كل تزقب أنه نعوز خون نجار كحتم على الله تكل على كنا تفتو نجار تجزيه تبو تشرح لي خنا سلزم نفسنا ما تمرت دي زاد ليا كمهر علىنا أبي دي زاد ليا خنا أبي علىنا سبورت دي زاد ليا بتأنا قد نبر نجبر الله لنا تأنا نكتاتل أما جاكوانا سلزم كنت هذا تغيرنا يعني نفسنا نفتوانا بالنبر نفسه زي فتو سبزه زي نفسه زقدت رايز كبر نعمت نفس خازي طغمنا والفتات ديو نفسنا زي طغمنا نقرع ديو كنبلعو نسيتي كل نقر نفسنا زقد كون يبل ስለዚህ ፍቅርና ነፍስና በመን ነሪዮ በተቀጻል ንገብሮ فتات ማለት እዩ ንውሕ ዝበለ ግዜ ወሲደለሁ ምክንያቱ እዚ ኣገዳሲ ባታ ስለዝኾነ ኣብቲ ኩሉ ካልእ ትምህርትና ነፍስና ክንፈቱን ክንከናኸንን ተኽኢልና ጥራይ ትኻልእ ክንገብር ንፈቱን ሞቲቬሽን ዘለወና ስለዚህ first of all like and love yourself تهريو نخالك تفتو تخل مالتي أتانا بكاليت دما أب بفلاي أب معبول حبرة السباب زي ويسترن وورلد كوت حساب كالون بمنصرو مالتي هذا زخونة سبت هز فتوى نقراب هيوتن تلا شمية remember their names يقولوا شموم كذكرهم بقدي زدلي معناته هذا سبسي بتاشموت رأينا اعتقدسو كابت كل كبابي صنيل سمعه ويز فتوى درفي ويز فتوى قال انت لا شمويا ስለዚህ ሽሞም ናይ ግድን ከተጽንዕዎ ኣለኩም ሽም እንተነጊርኩም ፀሓፍዋ ወላ ብቅድሚኡ ሪስፔክት ይዘርኢ
شم نايسب كذكر لك ولا كبيد يكون بفلاي كبيد شم دمها كتنجروم تخيلكم أزي يحب سوم كساكن لي تقدسنا كم زلكم يو كم تنحنا مش مناخفل تقول هذا سب جرز بلنا ويت نجرب كم يدمانعهم ስለዚህ ልክ ልቦም ክትሰልሞም ክትፈትውካ ተገዳስነት ኣብ ዘለካ ክርኡ እንተደሊካ ሽሞም ፅቡቅ ፕሮናውንሲዬሽን በቲ ኮሬክት ኣፀዋውዓ ስፔሊንግ ኩሉ ክኢልና ክንሕዞ ክንፍትል ኣለና ቀንዲ ድማ ኣብቲ ቅድሚኦም ጥራይ ዘይኮነስ ካልእ ግዜ ክንረክቦም ከለና ብሽሞም ሃሎ ሚስተር ክስቶ እንድሕር ኢልካዮም እዚ ሰብ እዚ ይፈልጠኒ ኢሎም ኩርዓት ይስምዖም ሓጎስ ይስምዖም ስለዚ ንክፈትውኩም ትግድድዎም ኣለኹም ኣብቲ ናይ ፍትወትኩም ኣብቲ ናይ ፍትወቶም ካላንደር ንክእትውኩም ኣብቲ ናይ ፈተውቶም ዝፈትዎም ሊስት ክእትውኩም ትግድድዎም ኣለዎም ስለዚ ሽም ኣገዳሲ በኣታያ ኩሉ ግዜ ሽሙ ዘይትፈልጦ ተኮይንካ ከምዘይ ትግደሰሉ ኢካ ትነግሮ ዘለካ ብፍላይ ንፃዕድኩም ኮይኑ ዝርድኦም ስለዚ ተገዳስነትካ ነቲ ሰብ ኣኽቢርካ ከም ትሪኦ ከተፍልጦ እንተደሊካ ቀዳመይቲ ሽሞም ክትሕዛ ኣለካ በቲ ግቡእ ኣፀዋውዓ ክትፅውዖም ኣለካ ድሕሪኡ ድማ ንሳቶም ኣብ ልዕሊኻ ዘለዎም ጠመተ ክቕየርን ክልወጥን ክትርእይዎ ኢኹም ستيب باي ستيب مالتي نخيد هبتاخا دحري أزلا نطبي إذا سالسيتي أب حبرة سبنا مو بزح زي قديلا زلا زريا زلا غزي لا نقدر كنبلاون نخلينا سمعتي كونان أب كوميونيكيشن وي سب كفتوكا بفلا يبس أحد دما أتعزبالت لكل أب كوميونيكيشن ماستر of communication كتكبر كاتخل انتلا the ability to listen نايم اسمع كلك እንታይ ብሉ ተዛረብቲ ኣብ ሕብረተሰብና ኣምላኽ ስለምንታይ ክልተ እዝን ሓንቲ ኣፍን ይብልና ብካልእ ምክንያት ኣይኮነን ብዙሕ ክንሰምዕ ስለ ዘለና ውሑድ ድማ ክንዛረብ ስለ ዘለና እዩ ስለዚ ንሕና ነቲ ኣብ ተፈጥሮ ክንቃወሞ የብልና ኣፍና ውሑድ ክዛረብ ኣሎ ብዙሕ ክንሰምዕ ኣለና ምክንያቱ ፍልጠት ዕብየት ልቦና ካብ ምስማዕ እምበር ካብ ምዝራብ ኣይኮነን ዝመፅእ ስለዚ ብዙሕ ዝሰምዕ ሰብ ከይተረድኦ እዩ ዝልብምን ዝዓብን ምክንያቱ ፍልጠት የዋህል ኣሎ ካልኣይ ድማ ክንሰምዕ ከለና ነቲ ሰብ ዝዛረቦ ዘሎ እንታይ ክንምልሰሉ ኢልና ኣይኮነን ክንሰምዕ ዘለና ክንርዳእ ኢልና ክንሰምዕ ክንክእል ኣለና ምክንያቱ እቲ ሰብ ይዛረብ ኣሎ ብዙሕ ግዜ እንታይ ንገብር ክንሰምዕ ከለና ንዕኡ ነቲ ዝዛረቦ ዘሎ መልሲና ንቅረብ ዘለና እምበር ንሰምዖ የለና ንርድኦ የለና ሽዑ እንታይ ንገብር ዘረባ ምስ ጀመርና ነቲ ንሱ ዝበሎ ንደግሞ ከምኡ እንዲ ክብለካ ፀኒሐ ይብለካ ስለዘይትሰምዖ ዝነበርካ تسمع نسخة تسمع لكم كان يركع تقرب يا خنيركع تزارب ريقها هتبان يركع سلازي كل جزء سمعت يخن كون لنا أبصعد في الله زيادها بتفترهم تعاد وانت زاربتيهم سلازي سمعي سب قليليو قبل بوم كعت زقل معناها تصني كخصهم أم تخيلك بزعب نفسهم نخذ زارب عدل تيب كام زي زارب سب تقينه how are you كم هي لغة how's everything tell me about you I am interested to know about you بزعب خان غفلت تقديس اللي قالك تقولهم كلا كتزاربهم ده رغيلك 7-6% نايت جزء نسهم كزاربلون تقيلك متخيلهم بس خات عويد كلها حتى كي تزارب كتفتي خلها وهاي مغنياتو attention سل ذهب كايم تسمعهم سل زلها ستورناتهم جزء سل تبهم زلها دسيلهم كزاربها كفتوها يقدروا كلاي ما كنسمع كنبل كلنا كم أنت تدرقينا يكوننا كنسمع زلنا كل جزء رأسنا نقنا يا هو إن حتتنا active listening مالتيو نتزربوا كم زمان قروة وش تأتيهم كزاربوا كم زخول الناجبرنا إنا هنسمع زلنا أبحبرة سبنا تاحنتي ولا بزخول نجبروا زلنا نجرا دحريت ما زلنا أنت لا زي مسمع أين سمعنانا كنزارب ترينا ندلي هذا جزيسي أتي فلتتنا كعبون أي تريوني عمانيات كل جزيس لنا زارب زلنا أتن فلت ترينا نوت زلنا كنسمع كلنا جن حدش نجر نخنفلت حدش نجر أبرزنا خنوتن بدأ لنا مساعد هجي بزوج تزارب تتقينا فالي وني بلنا سمعت تتقينا جن بقلي لخنات قاعد نغير أبتناتهم ليستانا فتوتهم ما زل على بوتا خن حزن خلينا عمانياتو ساتهم سمعت يكونون سمعت بزهوت لومي communication مزرعة يكونون مسمع يقوي مزرعة تتسمي تزبلت لبام زبها أيها خاب كلامكم إيه جزية وسيلة الزهرة الله زلوا أكيد داسي بعد حصل زخانة يا really ناي مسمع بهرنا كم حبرة السب برجس كان أبي زلنا كم بدو سولو زلنا السب كزهرة كله أمونجو زي مغلاف سعادو زخول فم سب بفلسهم يوم زيفتو سعادو ده يكون بحفشة كله هذا السب حماء يكون سبو كزهرة تلو كانوا ودوهن كل علنا نيشتين داركم كل فقينا نتهز زهرة بازلو نخسفها
ምናልባት እዚኣ ትብላ ዘለካ እስከ ኣብ ኣብርሃለይ ክንብረ ኢልና ጥራይ ንእሽተይ ክንብላ ኣለና እምበር ኮሊፍና ናብና ዘረባ ክንዛረብ የብልናን። እዚኣ ቅብልቲ ኣይኮነትን። ምክንያቱ ዝኾነ መፅሓፍ ከተንብቡ ትኽእሉ ኢኹም ቀዳመይቲ ንሰብ ኢንተራፕት ክንገብሮ የብልናን። ኢንተራፕሽን ኢዝ አ ኪለር። ንዓኻ ድማ ቫልዩ ዝበሃል ኣይሁበካኒ ርድኢት ናይ ኮሚኒኬሽን ከምዘይብልካ ክትነግሮም ዘለካ እንተኮሊፍካዮም። ስለዚ ርእስኻ እናነቕነቕካ ከም ዝውዱ ኢቨን sometimes ንዝበለፀ ማስተር ወዲእኻ ዲኻ ኢልካ ካብኦም ኮንፍርሜሽን ምፅባይ ድማ ዝለዓለ ማስተር እዩ ዝገብረካ። ስለዚ እዚኣ ክንግደሰላ ኣለና። እታ ራብዓይቲ ድማ ጊፍት ስፖትላይት እንታይ ማለት እዩ? እዚ ሰብ ሓደ ምሳኻ ክዛረብ ከሎ ብዝተኻለካ መጠን ሜክ ደም ፊል ስፔሻል ሰብ ወይ ፍሉይ ሰብ ወይ ኢምፖርታንት ሰብ ምዃኖም ከተፍልጦም ክትፍትን ኣለካ። ስለዚ እንታይ ማለት እቲ ሰብ ምሳኻ ክዛረብ ከሎ ትሪት ደም ላይክ ዜር ስፔሻል ዋው ትፍልጠት ናቶም ብዙሕ ምዃኑ ዕቤት ከም ዘለዎም ንፍዓት ምዃኖም ሶሪ ክንገልፀሎም ንፈትን። ምክንያቱ ሰብ ከም ዝበልኮ ኩሉ ግዜ ኩልና ኣቴንሽን ሲከርስ ኢና። ኣቴንሽን ደለይትና ተቐባልነት ወይ ከም ዝተፈታውነት ካብ ሰብ ንደሊና ነዚኣ እንድሕር ማስተርፉሊ ክንገብራ ክኢልና ድማ እቲ ሰብ ንክፈትወና ንግድዶ ኣለና ሁክ ንገብሮ ኣለና ማለት እዩ። ስለዚ ብዝተኻለና መጠን ከመይ ስፔሻል ምዃኑ ከመይ ኣገደስቲ ሰባት ምዃኖም ንዓና ከነፍልጦም ክንክእል ኣለና። ንሳቶም ኣብቲ ስፖትላይት ኣብቲ ዝግብኦም ክብሪ ኣብቲ ብርሃን ንዖም ኣውፂና ንሕና ድሕር እንተይልና ንዓና ዝያዳ ክብሪ ይመፀና ማለት እዩ። እታ ናይ ክብሪ መንበር ተቐዳዲምና ኮፍ ክንብላ ዘይኮናስ ንሰብ ኮፍ በል ሕለፍ እንድሕር ኢልናዮ ሰብ ዝያዳ የኽብረና ማለት እዩ። ወላ ቅዱስ መፅሓፍ እውን ኣሎ ኣብቲ ክቡር ቦታ ኮፍ ኣይትበል እዩ ዝብለካ። ምክንያቱ ተንስእካ እውን ክትበሃል ስለትኽእል ነብስኻ ኣትሒድካ ንሰብ ተኽቢርካ ኣኽቢሩ ኣልዒሉ እዩ ሰብ ዘኽብረካ ንዓኻ። ስለዚ ትሕትና ንካልኦት ቀዳምነት ምሃብ ኩሉ ግዜ ንዓኻ ተገምጢሉ እዩ ዘኽብረካ። ብንፃር እዩ ኩሉ ነገር ንሰብ ክትገብረሉ ከላ ተገምጢሉ ናባኻ እዩ ዝመፅእ። ባዕልና ክብሪ ተቐላጢፍና ይነድለየ። እዚአን ተስዒበን ዘለዋ ድማ እዚአን ሕጂ ንሪአን ዘለና ድማ ኣብ ኮሚኒኬሽን ይኹን ኣብ ሕብረተሰብ ምስ ሰብ ዘለና ኣቀራርባ ናይ ግዲ ካብ ሂወትና ከነርሕቐን ከነኣልየን ዘለና ኣገደስቲ እየን። ሰብ ክፈትወና ዘይኮነስ ክፀልዓና እዩ ነዚአን ተጌርና። እሳተን ድማ ቀዳማይ ሕሜታ፣ ምምራር፣ ምንቃፍ፣ ምኹናን ዝብላ ቃላት ማለት እዩ። ሕጂ ብፍላይ ጎሲፕ ወይ ከዓ ሕሜታ ኣብ ሕብረተሰብናስ ብዙሕ ሱር ሰዲዱ ኣሎ። ካብ ምንታይ ተበጊሱ ብርግፅ ክፈልጥ ኣይክእልኒ ግን ናይ ሕሜታ መንፈስ ሓደ ምሳኻ ንካልእ ሰብ ሕመይ ዝውዕል እንድሕር ኮይኑ 100% ርግፀኛ ክትከውን ኣለካ ምስ ካልእ ኮይኑ ድማ ንዓኻ ክሓምየካ ምዃኑ። እዚኣ ርግፀኛ ምሳኻ ኮይኑ ንካልእ ክበልዕ ዝውዕል ሰብ ምስ ካልእ ኮይኑ ንዓኻ ክበልዕ ኣብ ድሕሪኻ ከም ዝበልዓካ ርግፀኛ ክትከውን ክትከል ኣለካ። ስለዚ ሓማይ ሰብ ካብ ሂወትና ክንኣልዮ ክንክእል ኣለና። ሕሜታ ንሕና እውን ከም ባህሪ ክንኣልዮ ኣለና ማለት እዩ። ብዛዕባ ሰብ ጥራይ ዝዛረብሲ ቁም ነገር ዘይብሉ ሰብ ጥራይ እዩ። ብዛዕባ ነገራት ብዛዕባ ሰብ ተዛሪብካ ዝመፅእ ለውጢ የለን። ብዛዕባ ነገራት ብዛዕባ ቁም ነገር ዝኾነ ቶፒክስ ክትዛረብ ትኽእል ካብ ዕቤት ዝመፅእ ኮምፕሌን ዝገብር ዘማርር ሰብካ ድማ መንሽሮ ናይ ሂወት እዮም ዝብልዎ። ምክንያቱ ትፈልጡ ዶ ሓደ ግዜ ብዙሕ ኮምፕሌን ዝገብር ብዛዕባ ሂወት ዘማርር ብዙሕ ማቅ ከም ዘጋጥሞ ስለምንታይ ስለ ዘማርር እዩ ዝመፁ። ነቲ ዘሎ ነቲ ፅቡቅ ነገር ክንዝርኢ ሓደ ሰብሲ ብመስኮት ጠሚቱ ፅቡቅቲ ብርሃን ነታ ፀሓይ ክንዘድንቕ ነቲ ዘሎ ደሮና ጥራይ ዝጥምት ሰብ ኣሎ። ስለዚ እንተኽኢልና ከነማርር የብልና። ነቲ ዘለና ሂወት ብዘየገድስ ኣብ ከመይ መድረክ ኣለና ክንቅበሎ ክንክእል ኣለና። ተቐቢልናዮ ንቕድሚ እንተኽኢልና ጥራይ ሂወትና ኤነርጂ ዝረክብ the law of attraction እንታይ ይብሉ ንሕና ነቲ ቀፃሊ ንሓስቦን ንምነዮን ኢና ንረክብ። ኮምፕሌን ዝገብር ሰብ ኩሉ ግዜ እንታይ ዝምነ ዘሎ ሕማቅ ነገር ጥራይ ዝሓስብ ዘሎ ሕማቅ ነገር ድማ የጋጥሞ። ፅቡቅ ነገር ጥራይ እንተሓሲብና ኣብ ሂወትና ፅቡቅ ነገር ይዘጓንፈና። ምክንያቱ ፅቡቅ ነገር ስለንዛረብ ዘለና ኣምላኽ እውን ፅቡቅ ነገር ይበና። እቲ ንሓስቦ እሱ እዩ ዘጋጥመና ኣብ ሂወትና መብዛሕትኡ ግዜ እሱ ኢና ነቲ ንሓልሞን ንሓስቦን ኩሉ ግዜ ሕማቅ ጥራይ ንሓስብ እንተኮይና ሕማቅ የጋጥመና፣ ፅቡቅ ጥራይ ንሓስብ እንተኮይና ድማ ፅቡቅ የጋጥመና። ነቐፌታ ድማ ኩሉ ግዜ ዝነቅፍ ሰብ ኣሎ። ከም ሕብረተሰብ ከም ባህሊ እዚ ከነወግዶ ክንክእል ኣለና። ሓደ ነገር ሲ ካብ ክትነቕፎ ሲ ነቲ ፅቡቅ ነገር ናተወሲድካ ንዑ ክትክተል ይሕሸካ ንዓኻ ንጥዕናኻ እውን ሱ ይፅቡቅ። እዞም ኩሎም ዝበልና ሕሜታ፣ ምምራር፣ ነቐፌታ እዞም ኩሎም ንጥዕናና እውን ፅቡቅ ኣይኮኑ። እቶም ንነቕፎም ዘለና ሰባት እኮ በቲ ንሕና ንገብሮ ዘለና ግዜ ነጥፎ ዘለና ኣይፅለውን እዮም ዘሎ።
نحن هنا نتأنانا نفسنا نتقل زلنا فلذي زي النجارات زين بستقلنا متن كنعلين كنوجدن كنكلا لنا نزي تاز عدم سبات لونا كأون كرحة لنا أصدقنا أون كرحة لنا ونياتو زياتهم منشرنا هيوتيو جزيخان هيوت كانت أنها كل نجار ينزل بكلها زي كابكم زعيم البحر إلينا نبتسنا يترايز زبل من قطعت كم كيدي يتوقع مالتي التاسال سيتي تاشات شيء تدمه respect opinions رئيتوتات نايسبات مخبار مالتيو زي دما انتي مالتيو مبزحت جزيات حبرتسبنا ولا بزناي بوليتيكا ومقصاصاتنا ترينا كل جزي انتي تقمالن انا حقنيا سخاغيغنيا إنا نبل كومو يكونن البوليتيكا ديموكراسي ديموكراتيكال تحساسبا كلونا له ولا بهيمانوتات ناتي هيمانوتي بلوس نات كحماقيو ناتي بحل صبو نات كحماقيو ناتي قانقوا صبو نات كحماقيو ناتي بوليتيكا الرأي صبو نات كحماقيو نو كل يصبو نات كاترا يكون صبو نات هون صبو ريسبكت كل وكالو سب ريسبكت كما كان تغينو سبسي انت عينت فلطت لك انت عينت رديت لك اي قد سوني سب كميجر كان ريسبكت تبو تراي زكبسو نوع ريسبكت تبو انت خوينكا تراي ريسبكت بك ولا فلاتنا عالم زيتون ولا حتى من عالم زيتون اي قد سوني كميجر كان ريسبكت تقبرغني يقد سوي نوع ريسبكت غير كا تمليسو في ريسبكت خباكاي مالتي سلازي ناي كالوت ريتوتات كنقبل لنا ولا نحنا ندقفو بزي قدس كيكا خوينو سمعنا يخلي كن ريتومي ناتوما تحساسباستو تخيلنا كسينا بوزيتيفلي كنردوم كنكلالنا تزي له كم زلو كنقبلوا لنا تناتوم اوبينيون معناتو مسوم تتبعسنا نعومنا كابو من نرحق لنا امبر كابو من نرحق لنا امبر نعوم يكون نخسب زلنا سلازي بستخلنا متنتناتهم ريتو ولا تلول كوين يسمعنا كنقبلون ريسبكت كنبام كنكلالنا سلازي نساتهم دمانا تناتنا رأينا اوبن كوينون كسمعوان كردوون يقولوا مالتي إزيا بكل صلاتنا هيوتنا عم تكمل الله كلالنا ناي كالوت ريتوتات تقبلتن كونا لنا ولا نحنا ننفتون ندقفون أيقون كنسمعوا مالنا تنيلنا كنودعوا مالنا شعود ما I respect your opinion كنقول نات كاريتو يقبله ريتو خاص لزخونه كن كم زيا دما نات يريتينا ريتونا هنكلس مال شو بحبارنا حبار بوتا خندل نقل يعني بزيا ابتنادنا بوليتيكا وصلاتاتون بزح غزي غديلا زريا نريا زلنا بمولنا مالتي بزيا كنرمال لنا مس كل عينات تحساسبات زلو سب بريديت كيدالنا تعباي امريكاون እኮ فጽمም ዘይረዳዱ ፖለቲካል ስታንዲንግ ዘለዎም ግን ኩሉ ግዜ ኮምፕሮማይዝ ወይ ሕግታት ምግባር ዝበሃል ኣሎ ሕግታት ገይሮም ድማ ብሓደ ዝኸድሉ መንገዲ ይደልዩ እዚ ግዜ እዚ ኣብ ኣሜሪካ ዘሎ ጋፕ እዝዩ ዓቢ ዘሎ ብዙሕ ግዜ ኣብቲ ሚድያ ንሪኦ ማለት እዩ ዴሞክራትስን ሪፐብሊካንስ ፈፂምካ እቲ ሓደ ዝብሎ ኣይቅበሉን እዮም እዚ ሕማቕ እዩ ዴንጀረስ ፓት እዮም ዝብሎ ብሰዓቶም ከም ፖለቲካል ኮሜንቴተርስ ኣብኡ ዘብፅሕ ከዓ ናይ ካልኦት ርእይቶ ዘይምስማዕ እዩ ናይ ካልእ ሰባት ርእይቶን ኣተሓሳስባን ክንቅበልን ክንፈልጥን ክንርድኣን ኣለና ሪስፔክት ድማ ክንበ ኣለና እዚ ድማ ንዓና ብመንፅሩ የዕብየና እንታይ ዓይነት ኦፕን ሰብ ምዃንና ፈላጣት ምዃንና ይዘግብረና እታ ናይ መወዳእታ ድማ avoid arguments ክትዕ ኣብ ሓደ ሰባት ትሪኦም ኢኻ ኣብ ዝኾነ ነጥቢ ክካትዑ ትሪኦም ክትዕ ኣገዳሲ ኣብ ሂወት ዲቤት ምግባር ፍልጠት እዩ ዘምፅእ ግን ኣብ ዝኾነ ነገር ኣርጅቕ ክትገብር የብልሃን ሓደ ግዜ ድማ ንስለ ክትዕ ኢልና ክንካታዕ የብልናን ንኽንረዳዳእ ኢልና ጥራይ ኢና ክንካታዕ ዘለና እንጂ ሓደ ግዜ ካ ትዝገደደ ኣብ ክትዕ ናይ ግድን ክዕወት ኣለኒ ኖ እንታይ ክገብረልካ ሓዊትካ ወርቂ ኣብ ወርቂ መለለያ ዝሽልመካ እኮ የለን በሺ ሰብ ይፍንፍነካ ኣብ ዝኾነ ተኻትዕካ እሞ ከዓ ናተይ ጥራይ ሓቂ ትብል ተኮይንካ ሰብ ይፍንፍነካ ሰብ ኣይቀርበካን ስለዚ እንትኽኢልካ ክትዕ ኣወግዶ ክልተ ሰለስተ ግዜ ዝንትን ምስ ተባሃልካ ክትረዳዳእ ተዘይክኢልካ በቃ ድሓን ንስኻ ናትካ ሪቶ ኣለካ ኣነ ናተይ ሪቶ ኣለኒ ኢልካ ሞቭ ትገብር ማለት እዩ ምክንያቱ ኣብ ክትዕ ክትዕወት ንፍታ እንታይ ማለት እዩ ዕርክነትካ ነቲ ዝምዝናኻ ምሕዝነትካን ኢኻ ትኸስር ዘለኻ እምበር ኣብ ክትዕ ኣይኮንካ ትዕወት ዘለኻ ሰብሲ ኦኬ እንተይልካ ናትካ ሓሳብ ተቐቢለ ኣለኹ ማለት ኣይኮነን ምሳኻስ ግዜ ክጥፋእ ኣይደልን እየ ዝብለካ ዘሎ ኣብ ፃዕዱ ድማ እዚ ኣብ ምፅዓዱ ድማ ከምብረና ይክእል ብፍላይ ዘን ዝብለን ዘለኹ ነብሳት ኣብ ኤውሮጳን ኣብ ኣሜሪካን ኣብ ዝምዕብል ዓለም ዘለኹም ምስቲ ካልቸር ናቶም ሪሊ ፊት ከግብረኩም ዝኽእል ኣብ ናቶም ዓውዲ ተዋሲኩም ድማ ተዋሲና ድማ ዕዉታት ኮይና ክንወፀሉ ንኽእል መንገዲ ኢለ ዝኣምነሉ ካብ ናተይ ጥራይ ኣይኮነን ካብ ብዙሓት መፅሓፍቲ ካብ ብዙሓት ዘንበብኩዎን ተሰነየ እዩ ስለዚ ከምዚ
كامنات experience كوا غيريه وصيت كوا زري انت خونكو زياده كن knowledge and research زلو ابدي حريو مالتي سلازي زين شو حتى نبتات لومي يامصيلكم زلو كلن ببحده قدامي نفسنا مفكار تغاليتو دما شم نايتم سانا زلو تم فتونا دولي وينتم سبات نرغبهم شموم تكدسنا كنحزوهم صحفهم ذكرهم زلنا لكل دما دينا نفعات سمعتكم كونكم زلنا مسمع مالت انتي كزارب كم قرابه يكون راح نقول كيف كتر دام فتا مالتي تزعبي يا كوميونيكيشن ويا كمزي مسبات دفتوانا بصعدو دما تقداميتي قدامي قبرنا تخل مسمع راح نتوم سبات دما كل جزء كبرك نباهم كم زلنا كبرنا هنقبل ኣብ ካብ ሕሜታ ካብ ምምራር ካብ ነቐፌታን ካብ ሶኢ ካብ ምኹናንን ድማ ክንርሕቕ ከም ዘለና ናይ ካልኦት ርእቶታት ናይ ካልኦት ሃይማኖታት ናይ ካልኦት ኣተሓሳስባ ድማ ክንቅበል ከም ዘለና ሪስፔክት ክንርኢ ከም ዘለና መወዳእታ ድማ ኣብዘየድሊ ክተሓታቲና ግዜና ክንጥፊ ከም ዘይብልና ርኢና ኣለና ማለት እየን ሸውዓተ ነጥብታት እንድሕር ደጋጊምናየን መብዛሕትኡ ሰብ I can guarantee you people will like you. You will have a lot of people. ኣብ ሂወትካ ብዙሓት ዝፈትዉካ ሰባት ከጋጥሙካ እዮም ምክንያቱ ንዕዖም ኣብ ሂወቶም ዘሕጉስ ነገር ስለትገብር ዘለካ ማለት እዩ ድሕሪ ምባልና ናይ ሎሚ ሕፅር ዝበለት ትምህርቲ ኣብዚ ወዲና ኣለና ከምቲ ወትሩ ዝብሎ ዘለኹ እቲ ንስኻትኩም ተቕርብዎ ዘለኹም ኣርእስታት ብዝተፈላለየ መንገዲ እዛ ናይ ሎሚ ቪድዮ ሕጂ ፕሪሳይስሊ ሓደ ሰብ እዩ ኮሜንት ገይሩለይ ብዛዕባ እዚ ክንፍለጥ ደሊና ኣለና ኢሉኒ ብጣዕሚ እየ ዘመስግኖ ሽሙ ይዝክሮኒ ሕጂ ሽሙ ክዝክረ ነይሩ ኦልሬዲ ፌል ገይረ ኣለኹ ኣብ ኮሚኒኬሽን ግን እዚኣ ብጣዕሚ ሽማ ይነበራን ሕጂ ተዘኪረ እያ ብኮዲ ነይሩ بزخانه تی تمرتی کاباهم نعاهمی کابانا نابانا مالتیو اب حبرت السبنا زانات چانل ابزی قدس نشتی نگر ولی حنت نتبون کابتن تفلتون دلو کال دما از خلو نفلتين إلنا قنبل نخلينا أبي واتي بيفلتين مبالغون repetition هذا نقدر دقيقين نحسه أخلنا يا رحم قلنا زاتورنا هل هذا جزء تهبلوني ما تحفهم ببناس أي تردد no كل تسلست أربعة جزء مبالغ فلتت كم تفاعلتوني قرب جزير لي مسأته وجنا أو كف قبل خل مالتي جست مدحر كاتسال دقيقين نارينايو ويسمعنا زناتي كاتسال زقبرو زلو تمرتي كم كفالنا تمرتنا عبيتنا غيرنا توسيلنا بزعو جزير يكونن كأبينا يخليو كمعبلنا يخليو لأن كل دماغنا تمرتي كونكوس من قطعات يزير الله سلزي كابتنا تبغيسكم نقدم يتكتكروا دماغ على حاجة زقبرو لكم يخلي لا يزعمن توم مجمريات تريون زلهم شمي جورجو يبهال أقدستي نبي وتنازع حجزنا زبلكم فيديوهات قبري على يوتيوب جي درار يلكم كترغبون تدخلوا سبسكرايب نوبار اب فيسبوك دما جورجو درار وي بيميل اب زيميل زيك سدو لا يدخلوا مالتيو اتوم كومنت تقبروا لهم كل غزي اذا مزكنكم نايلوم فيديو جي ديديكيتد ناب حدا كومنت يا ريلي حدا سب صحيفو بزعبا زي ارستس كن مهارت لينا لنا يلو حدا 4-5 توبيكس كليز لي كابن ترغيس دما ذا فيديو غير لهم معناتنا ايون اكيد داسيت كوينات لزرع اخوا مالتي سلازي بليز بزي قدس ولا نيجاتيف تصحف سبات اللهم it's okay سجن رأيتهم يو هم يعني I respect your opinion نابكم رأيتو سلازخونه بلبي يزقبلون زخبرون سلازي نابكم رأيتو سلازكم ولا توم نيجاتيف تجابو no problem راي رأيتونا جلس تخنكونا لنا جن أبي وتنا عبت دلينا رأيتونا سي constructive لكنا معلنا أنت مالتي زي كم زي أنت تخون بتمعاش بخم زي أنت تقرب متبقت أنتينا تزسرح زلون positively influence تقبروا لهم كاب زس قال لي كاب نبل مالتي كم حبرة سب أبكال communication ون أبكال عينات نقبره وتناون كم وينا تكرم زلوسي قدمنا positive أقربنا ده هريوجن إذا خمسة أنت تكون تلك سب motivated كوينو غيرن كقبلن يخل مالتي سلزي توم like and share تقبروا لهم كا yeah it motivates me دري like يركمه yeah it just gives you more energy to work لك كمتي نعاهم إلى قرب جزء وسيلة صار حزله نرى يتعمقكم هلا وأنت جالسكم لي then I feel like يتعمقكم خمسة لغة العامة ونحن تلاقى مثل زخانة كاو كتم مهارو كنا مهار حبيرنا هن عبد مثل زخانة مالتي لازم أي لومي فيديو أبزو ديالله أبكال يتعملنا يبزبول كارستي أبزو غربهم لسكميك سب شعود ما دحنكونو